ملک ءِ برزی دمگ ءَ ترندیں برف گواری ءِ سبب ءَ شپ ءَ گاڑیانی سر ءَ سفر کنوکاں 19 مردم بیران۔ ترندیں برف گواری ءِ سبب ءَ لین ءِ نظام درگون درگان ءُ موبائل ءُ انٹرنیٹ سروس ہم معطل۔ چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ مری ءَ مہلوک ءِ مزنیں کچے ویک اینڈ ءَ برف گواری ءِ ندارگ ءِ چارگ ءَ سر بوتگ ءُ 1 لکھ ءَ گیش گاڑی مری ءُ گلیات ءَ پسیتگ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ مری ءَ پسیتگیں سوادیانی کشگ ءِ واستہ سول آرمڈ فورسز طلب کنگ بوتگ۔ مہلوک ءِ مزنیں کچے پہ سیل ءُ سواد ءَ مری ءَ اتکگ۔ گوستگیں بازیں کلاکاں مری ءَ بند بوتگیں راہانی پچ کنگ ءَ سوبمند نہ بوتگیں۔ مری ءَ روکیں درستیں راہ بند کنگ بوتگ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ مہلوک ءِ مزنیں کچے ءَ مری ءُ اے دگہ برزی دمگ ءَ پہ سیل ءُ سواد ءَ سر بوتگ۔ ہندی انتظامیہ ءِ واستہ اینچو مردماں آسراتی دئیگ ممکن نہ اِنت۔ مری ءُ اے دگہ دمگ ءَ سیل ءُ سواد ءِ پلان چیزے روچ پیسر موخر کنگ بوتگ۔ پنجاب ءِ جتا جتائیں دمگ ءَ ہورانی سبب ءَ بازیں ویل ءَ دو چک ءُ زالبول ہوار ہفت مردم بیران، 12 ٹپی، ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ گوجرانوالہ، قصور، چنیوٹ ءُ گجرات ءَ لوگانی چھت کپگ ءِ ویل پیش اتکگ۔ لاہور ءَ ہورگواری ءَ پد موسم سارت بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ کورونا ءِ سبب ءَ پیدا بوتگیں چیلنج ءَ ابید بیپاری شرح ءَ گیشی بوتگ۔ گوستگیں 9 ماہانی نیام ءَ رجسٹرڈ بیپار ءِ نپ 59 درسد بوتگ، ایشی ءَ چہ پدر اِنت کہ ملک ءِ معیشت مھکم بوان اِنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا وائرس ءِ 1345 نوکیں کیس رپورٹ۔ کورونا وائرس ءِ سبب ءَ یک دگہ کورونا ءِ نادراہ بیران بوتگ۔ ملک ءَ کورونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28962 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 13,02,489 مردم اثرمند بوتگ اَنت۔